رب پاڪ جي نافرماني نه ڪر. اي آدم جي اولاد! صبح شام الله پاڪ جي نافرماني ۾ آ. خدا جو قسم! اهو ئي رب ذوالجلال والاڪرام توکي پيار سان چوندو آ، اي آدم جي اولاد! مان توسان پيار ٿو ڪيانء. اي آدم جي اولاد! مان توسان پيار ٿو ڪيان. ان رب کي نظر انداز نه ڪر. ان الله کي نظر انداز نه ڪر. ياد رکجانء ان وقت ۾ الله پاڪ جي ڏاڍي شدت ٿيندي اٿئي، جنهن وقت ۾ ملڪ الموت مٿئون بيهندو اٿئي. خدا جو قسم! مھل به وقت اٿئي. موت مھلت نه ڏني اٿئي. موت ڪهڙي وقت اچي، ڪا خبر نه اٿئي. موت! ڀروسو نه ڪر. شايد متان اها آذان جيڪا ٻڌين ٿو، متان تنهنجي زندگيء جي اها آخري آذان هجي. اي انسان، اي آدم جي اولاد، ڦر به رب چوئي ٿو ته مان توسان پيار ٿو ڪيان. حي علي الصلوة، حي علي الصلوة، اچ ڪاميابي جي طرف، اچ نماز جي طرف. الله پاڪ رب ذوالجلال والاڪرام. ياد رکجانء ان وقت ۾ ڏاڍي شدت سان ياد ايندو اٿئي جنهن وقت ۾ ملڪ الموت مٿئون بيٺو هوندو آهي. ياد رکجانء ان وقت معافي جا دروازا بند نظر ايندئي. ان وقت اهي ئي جن سان گڏ بيٺو آهي نه اهي ئي ڏاڍا ڏکيا لڳندئي. ان وقت جڏهن اشهد الله اله الا الله جي آواز سان ڪلهي ڪانڌي کڻندا اٿئي نه، بعد ۾ توکي ائين لڳندو آ ته ڄڻ هي مون کي زوري دفنائين ٿا، زوري پورين ٿا، زوري قبر ۾ ڦٽي ٿا ڪن. ياد رک اي آدم جي اولاد! ڦر به رب ذوالجلال والاڪرام چوئي ٿو مان توسان پيار ٿو ڪيانء. اچ ڪاميابي جي طرف، اچ نماز جي طرف، رب کي نظر انداز نه ڪر. اي انسان! موت تي ڀروسو نه ڪر. ياد رک جيڪي توسان ڪلهه گڏ هيا، اهي اڄ ڪانهن. ياد رک جيڪي توسان پهريون هيا، اهي اڄ قبر ۾ تي. ياد رک جن توسان گڏ هڪ پليٽ ۾ کاڌو، اهي به اڄ قبر ۾ دفنايل اٿئي. اي انسان! جن کي تون ڪلهو ٿو ڏين، جن جو ڪلهي ڪانڌي ٿو ٿين، ڦر به خبر نٿو رکين ته مون کي به ايڏي ئي هلڻو آ.